سلام كمي كأنيخاتكم كبراتن كبران انتخطاتلتنا نعلم كاب جاف ناب جاف زرخبا زلو انتاين تبلنا قلينا مسمر انترنت قلينا مسمر تليفون قلينا مرخب بوزحان قلينا ونكالم تغسنا كل دما لكيعو نحادث كاب حد خورنا عني علم ناب كال خورنا عني علم بزغل تفق زملال سوقن تبلناها كلاتنا بحبار نفرتي مخانا ملسنا زون قنعيم بزغنه كبران تخطاتلتنا نلومي حزلكم قريبه زلخو تحستو كابزن زتقسكون حنتيا تاناي موداتا نمعباله مغعزيا نفرتي زدهسس تحستو كخون هي بحبار نمرش كم زفلت نفرتي نهاجراون اهوجراون شجر مغعزيا زفتحا ناي زبنا سلطات مغعزيا كابن نابن روح كبابيتات كوينن نرخبن ناي مغعزيا نفرتي نابز زلو درجان بقعت نمصح زتحلفه مسجدل حيال كوان تخونه امرو دق سبغن معرخ ندي حيالن سبن بعلو ازيز بلص فطور مخانون زنصرنيو حزب عالم لك كما بحنت قشت كم زنبر اب حصير اوان كم زرخب زخاله سالا زمحازون زتطاببون تكنولوجيم مغعزيا نفرت دما امهزون مقلالن نابرا دق سب كابتن قداموز زتقسا وصي تكنولوجين كم زفلت نفاريت اتازقل تفتن زمناويتن عالمنا مغعزيا بمسرز زتفلالي حبريتاتات عمتاوي اب عالم بنفرت زملالس حزبي ببليونات يزقصر منالبات قليهم سبات اب عمت ساعتي قال دما دارغا سمناوي بنفرت زغعزلو تزحزنغن زبزح اوان بسنك دخنتن زي معبالن نفاريت كيتسقلو هيوتهم زحلف دق سب قصروم بليوناتيو عمتاو دما امايت مليونات نمخانو ابغاغسا مهزو نفرتي كمينيرو يخون اسكه كابتي كاب ويكيبيديان كالوت مرببات حبريتان قناچله زرخبكو حبريتا ككافلكم بنفاريت ناي مبرار حساب زنغله كابني عواف بسماي سماي من فاريو زبحال نزي ناي مبرار حساب بقدامنت كمرامرولن اب جبري كفتنن فلاماي حساباي زبحال فلوت قباي إيطالياوي ليوناردو دافينشيوم اتي زحسبو زنبره نولا حدا سبوكوان تزيفلطو بدحر موتغن ندفي هليكوبترن نفرتن مسل زتقالل سندات ابيتو كم استرخبي نقر اتسترخب السند ابتوانتي بزعبانتاي مخوانو كفلت سلازي تقاله سنداتو تعابيتي نيروم مغنياتو بزيكا دافينشي بزعبا ناي مبرار حساب زنبرسب دارغاي نبرن ناي دافينشي بملكع سئلي زقمطو ناي بررت اكلات ندفي كم زخونه ناي قبا سئلو ابيت مذكر ناي تهاجريو تعقيبو صنيهم بدحر موت دافينشي حساب ناي بسماي سماي منفار زبل نسلسته زبنات تدفينو دحر مصناح اما بل 18 خفله زمن كلت فرنساوين احوات بسماي سماي اتبرر مهزو حسبهم بفحنيان منقبقب مسل نجر تتقيمهم دما كاب حدا ازي بريخ بوتا نمرت وردو كابتناتهم فتنن دحر بب خبابيون هاغورون زتفلاليو حسبتن مهاستن ببز مسلم اب سماي تبرر نفاريت نمسرح حلنوم دحري نعمتات فتن دما امريكاوي ساميل لانغلي اب 1896 عام تمرت بهافا اتسرح نفاريت سرحم انتخونه كتبرر كالتن دحري شوعت عامتات جن كالوت بدق رايتس زفلطو كلت حوات امريكاويان موتر زلوا نفاريت بمسرح نعسرتو كلت خاليتات طرح ابرروام ازي عاب تسفا زسنق نبره قند خفات بري نمهزو نفرت تبايلون اب سند سفيرو نرخبوم سب بنفاريت بجبر خبر كم زخل زمسكرجن فرنساوي لويس بريليتيو فالماغزي بنفاريت مسل نجر نمترب انجليز انجلش channel سغورا دحري قرب عمتات دما نزخبيد ناي موزو شنكولل فلوت روسياو مهازي إيغور سيكورسكي اب 1913 عام تمرت مدمدم تاغبرلوم بحصيرو موزو نفرتي كمزنايري ليك ببل وددر غويا اغريز مسل سيكورسكي فليتن 4 موتور زلوان قرصاس تفلطه دلدلت نفاريت سرحه سب بمريتن بحرن طرح زيكونس بسمايا سماي كغعز كمزخونه بمرغاص نتي نزبنات كخيد صنع حسابن فتنن جبراو ملسهابولم كابتا غزيتي اند حردما زتفلاليا تكالاتن بوزحت تمرامرتن
ዝበለጸ ነፈርቲ ክሰርሑ ጀመሩ። ኣብዚ ዘለና 21 ክፍለ ዘመን ከዓ ብዙሓት ናይ ኩናትን መጓዓዝያን ነፈርቲ ዝሰርሓን ዘመሓይሻን ትካላት ኣለዋ። ዳርጋ ብሙሉኣትን ድማ ኣብ ምዕቡላት ሃገራት እየን ዝርከባ። ገለ ካብዘን ትካላት ብብዝሒ ዓበይቲ ናይ መጓዓዝያ ነፈርቲ ማለት ጀት ይሰርሓ። ኣብዚ መጀመርያ 21 ክፍለ ዘመን ዝፈርያ ዘለዋ ነፈርቲ ኣዝየን ቁልጡፋትን ብዝሒ ዘለዎ ጽዕነት ከጓዓዛ ዝኽእላን ገዘፍትየን። ጎኒ ጎኒ ምፍራይ ዘን ነፈርቲ ነጋዶን ገያሾን ብብዝሒ ኣገልግሎት ነፈርቲ ይጥቀሙለዉ። ኣብዚ እዋን እዚ ጠለብ ኣገልግሎት ነፈርቲ ከም ጠለብ ኣውቶቡስ እናዓብየ ስለ ዝኸደ ኣብ መንጎ ዘን ነፈርቲ ዘፍርያ ትካላት ዘሎ ውድድር እናሓየለ እዩ ዝኸይድ ዘሎ። ጠለብ ዓማዊለን ብዝያዳ ንምስሓብ ከዓ ተመራመርትን መሃዝትን ናይ ዘን ኩባንያታት ነፈርቲ ኣዝየን ብሉጻት ቁልጡፋትን ሙችኣትን ናይ መጓዓዝያ ነፈርቲ ንምስራሕ ለይትን መዓልትን ምህዞታቶም የበራትዑ ኣለዉ። ክሳብ ሕጂ መሸጣ ናይ መጓዓዝያ ነፈርቲ ብቦይንግ ዝተባህለ ኣሜሪካዊ ትካል ተባሒቱ ከም ጸንሐ ይዝንገር። ኣብዚ ቀረባ ግዜ ግን ኤርባስ ዝተባህለ ኣብ ኣውሮጳ ዝመደበሩ ትካል ስኑ ዝነኸሰ ይመስል። እዚ ትካል እዚ ቅድሚ ገለ ዓመታት ክልተ ዓበይቲ ኣሜሪካውያን ናይ ነፈርቲ ኩባንያታት ተጸምቢረን ክሰርሓ ምስ ወጠና ኣዝዩ ሰንቢዱ ነይሩ። ድሓር ግን ሳላ ዝተበላሐተን ጽፈት ዘለዎን ዓበይቲ ነፈርቲ ኸፍሪ ሳላ ዝኸኣለን ግን ዕዳጉ ከምቲ ዝፈርሖ ኣይኮነን። እኳ ደኣ ፍርያቱ ብዝያዳ ጠለባት ስለ ዝረኸበ ዝጸፈፋን ዝበለጻን ነፈርቲ ንምፍራይ ተተባብዐ። ቅድሚ ርብዒ ዘበን 32 ሚእታዊት ካብ ዓለማዊ ዕዳጋ ዝሽፍን ዝነበረ ትካል ኤርባስ ሎሚ ጠለብ ዕዳጉ ምስ ቦይንግ ዝወዳደር ኮይኑ ንረኽቦ። ብዝሒ ፍርያቱ እውን ካብ ዓመት ናብ ዓመት እናበዝሐ ይኸይዱ። እዚ ጥራሕ ግን ኣይኮነን። ካብ 1995 ክሳብ 1997 ዓመተ ምህረት 370 ኤርባስ ጥራሕ ይፍርዮም። ጠለቡ ግን ኣብቲ እዋን እቲ ዕጽፊ ነይሩ። ኣብዚ ግዜ እዚ ድማ እዚ ዓርሞሸሽ ኩባንያ ኤርባስ ክንሪኦ ከለና ዋላ እኳ ከም ኩላተን ትካላት ዓለምና ብለበዳ ኮሮና ቫይረስ ዝተሃስየ እንተኾነ ጠለባቱ ግን ካብቲ ናይ ቅድሚ 25 ዓመታት ብተዓጻጻፊ ክዛይድ እንከሎ ብኡ መንጽር ከዓ ናይ ምፍራይ ዓቕሙ ዓሪጉ እዩ። ኩባንያ ኤርባስ ኣብ ቀረብን ጠለብን ከይተሓጽረ ነተን ሰርሐን ነፈርቲ ኤርባስ ብመጠንን ምቹእነተንን ከም ዝዓብያ ገይሩሎ። ዝዓብያን ዝበለጸን ነፈርቲ ኣብ ታሪኽ ኣቪዬሽን ተባሂለን ክጥቀሳ ዝኽእላ ናይ መጓዓዝያ ነፈርቲ ክሰርሕ ክኢሉ እዩ። እዘን ቅድሚ ሒደት ዓመታት ኣብዚ 21 ክፍለ ዘመን ዝተቐላቐላ ብስሪ ኤክስኤክስ ዝፍለጣ ዓበይቲ ኤርባስ ካብ 550 ክሳብ 840 ሰባት ዝሕዛ ኮይነን ክሊኒክ፣ ኣዳራሽን መዘናግዒ ቦታታትን እውን ዘለወን እየን። እዘን ዓርሞሸሽ ናይ መጓዓዝያ ነፈርቲ ነሰራርሓ መዕርፎ ነፈርቲ ገያሾን ከም ዘየጻግማ ኮይነን ከም ተሰርሓ ድማ እዩ ዝንገረለን። እዚ ትካል እዚ ኣጻፊፉ ብቐጻሊ ናብ ዕዳጋታት ዓለም ዘቕርበን ዘሎ ካብ 200 ክሳብ 380 ተሳፈርቲ ዘሳፍራየን። ብፍላይ እተን ካብ 200 ክሳብ 300 ተሳፈርቲ ዝሕዛን ኤርባስ ኣብ መላእ ዓለም ተዘርጊሐን ዝርከባን ብብዙሓት መገድታት ኣየር ጠለብ ዝረኸባየን። እቲ ካልእ እዚ ትካል እዚ ኣድናቆት ረኺቡሉ ዘሎ ዕዮ ከይዕረፋን ነዳዲ ኸይመልኣን ንልዕሊ 15,000 ኪሎ ሜትር ዝጓዓዛ ነፈርቲ ብምፍራዩን ብግብሪ ፈቲኑ ኣብ ዕዳጋ ምውዓሉን እዩ። ቅድሚ ርብዒ ዘበን ናይቲ ትካል ናይ መሸጣ ምክትል ሓላፊ ዝነበረ ፓልማሰን ኣብቲ እዋን እቲ በቲ ኩባንያ ኤርባስ ዘርእዮ ዝነበረ ዕብየት ተደኒቑ ኤርባስ ምስ ቦይንግ ኣብ ዝኾነ ቦታ ምስ ዝወዳደር ኤርባስ መሪሕነት ዕዳጋ ዓለም ይሕዝ ክብል ነቲ ኣብ መንጎ ቦይንግን ኤርባስን ንዝፍጠር ዝነበረ ናይ ዕዳጋ ጋግ ዝገለጾ ኣብዚ ቀዳሞት 10ታት ዓመታት ናይ 21 ክፍለ ዘመን ተተግቢሩ ብምርኣይና ቃል ናይቲ ሓላፊ ተደኒቑ ይርከብ። ይኹን እምበር ኣሜሪካ ኣብዚ እዋን ለበዳ ኮሮና ብዝጀመረቶ ናይ ግብርን ቀረጽን ወሰኽ ከምኡ እውን ኣውሮፓዊ ሕብረት ብዝሃቦ ተመሳሳሊ ግብረ መልሲ እዘን ክልተ ዓርሞሸሽ ኩባንያታት መፍረ ነፈርቲ ዓለምና ዝኾና ቦይንግን ኤርባስን ሃስያ ይወርደን ከም ዘሎ ዝተፈላለዩ ናይ ዓለምና ክኢላታት ቁጠባ ይትንትኑ ብምህላዎም
ምውንጫፈንን ምህዞኦንን ከይድረት ዘሰክፍዩ ባህልቲዮም በትኾይኑ በት ግን ኣሜሪካን ኣውሮፓ ሕብረትን ድሕሪ ቁርብ ግዜ ናብ ልቦም ከም ዝምለሱ እቶም ተንተንቲ ይትምነዩ ንጽቡቕ መን ዘይፈትዎ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣብ ምህዞ ናይ መጓዓዝያ ነፈርቲ ዘተኮረ ካብ ዝተፈላለያ መጽሔታትን መርበባት ሓበሬታን ኢንሳይክሎፔድያን ብምውካስ ዘዳለኽዎ ትሕዝቶ ኣብዚ ፈጺመ ኣለኹ ዝመጽእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ከም ቀደምና ኣብዘት ዘለናዮ ሰላም ንኹላትና ኤፍረም ግደ ደሓን ቀኒዩ